ካብ ኩሉ ኩርናዓት ዓለም ንመደባት ኣለና ሚድያ ቲቪ ትከታተሉ ዘለኹም ዝኸበርክንን ዝኸበርኩምን ኤርትራውያንን ፈተውትን ሎሚ ዕለት 21 ወርሒ 7 2021 ዓመተ ምህረት እዩ። ነዚ ሰዓት እዚ እንታይ ከይበሃል ኣሎ ዝብል እዋናዊ ጉዳይ ሒዘልኩም መፅ ኣለኹ። ክሳብ መወዳእታ ምሳና ነዚ ኣርእስቲ እዚ ክትከታተሎ ከዓ ኣቐዲምና ብክብሪ ንዕድም። ብዕለት 16 ሓምለ 2021 ዓመተ ምህረት 5 ታንክታት ዝፀዓና ሎቤድ ከምኡ እውን 4 ሰራዊት ዝፀዓና መካይን ካብ ባረንቱ ተበጊሰን ናብ ኦም ሓጀር ኣትየን ኣለዋ። ኩሎም ላዕለዎትን ማእከሎትን ታሕተዎትን ሓለፍቲ ካብ ኦም ሓጀር ናብ ተሰነይ ካብ ተሰነይ ናብ ባረንቱን ከባቢኡን ብዙሕ ምንቅስቓሳት ይገብሩ ከም ዘለዉ ለይትን መዓልትን ይመላለሱ ከም ዘለዉ ከዓ እሙናት ምንጭታት ኣለና ሚድያ ቲቪ ሓቢሮምና ኣለዉ። እቲ ብትሕቲ ዕድመ ኣወዳትን ኣዋልድን ዝተዓብለለ ሰራዊት እንዳ 22 እንዳ 31 ክፍሎ ሰራዊታት ምዃኖም ተፈሊጡሎ ዝተፈላለየ ረሽራሻትን ከምዙ 23 ከምኡውን ዶሽካታት ዝፀዓና ቶዮታታት ከቢድ ብረታት ናይ 122 ናይ 130 መዳፍዕ እውን በብግዚኡ ናብ ኦም ሓጀር ይጓዓዝ ከም ዘሎ ምንጭታትና ይሕብሩ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ክቱር ምንቅስቓሳትን ኣኼባታትን ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን ሃገራዊ ድሕነትን ኣብ ኩለን ከተማታት እናበዝሐ ይኸይድ ከም ዘሎ ምንጭታትና ይሕብሩ። ኢሳያስን ላዕለዎት ሓለፍቲ መንግስቲ ህግደፍን ብድሕርዚ ኣብ ትግራይ ዝወረዶም ከቢድ ስዕረት ሰራዊት ሃንኩቶም ዝሃድምሉ መንገዲ የናድዩ ከም ዘለዉ እውን ተፈሊጡሎ። ብድሕርዚ ኩሉ ፍሽለት ናይ 9 ኣዋርሒ ዘካየድዎ ኣዝዩ ሓደገኛ ኩናት እቲ ሕጂ ተሪፎም ዘሎ ዝሓዝካ ሒዝካ ናብ ህድማ ስለ ዝኾነ ካሃድምሉ ዝኽእሉ መንገዲ የናድዩ ከም ዘለዉ ንብረቶም ገንዘቦምን ጠራንፉ ከም ዘለዉ ካብ ኣስመራ ዝረኸብናይ ሓበሬታ የመልክት። ኣብ ደገ ዘለዉ ደገፍቲ ህግደፍከ ብድሕርዚ ርኡይ ስዕረት ኢሳያስን ጉጅለ ህግደፍን ኣንፈቶም ጠፊእዎም ኣብ ከቢድ ዓቕል ፅበት ኣትዮም ከም ዘለዉ ንሕና ኣብ ደገ ዘለና ውን እንሪዮ ዘለና ከባቢታት እዩ። እዚ ኩሉ ዝነበረ ዓቕሊ ፅበት፣ እዚ ኩሉ ዝነበረ መዓት ናይ ሶሻል ሚድያ ኩናት፣ እዚ ኩሉ ዝነበረ ፈኸራን ጃህራን ዕልልታን ጓይላን ሳዕስዒትን ሕጂ ኩላቶም ብሰንክቲ ሓለቆኦም ዘጓንፎ ከቢድ ስዕረት ኣብ ማይ ከም ዝኣተወ ታንጭዋ ህጥም ኢሎም ከም ዘለዉ ንሪኦ ዘለና ጉዳይ እዩ። ብካልእ ወገን ሓይልታት ምክልኻል ትግራይ ብወገን ክልል ዓፋር ዝጀመሮ ምጥቃዕቲ ብምቕፃል ንመስመር ጅቡቲ ኣዲስ ኣበባ ትማሊ ብኸፊል ተቆፃፂሮሞ ከም ዝነበሩ ካብቲ ከባቢ ናይ ትግራይ ዝመፀና ምንጭታት ይሕብር። እዚ መትሪ ኢትዮጵያ ዝኾነ መስመር ምስ ተታሕዘ ብሓለፍቲ ብልፅግና ዓፈርን ወልድያን ደሴን ናብ ፊንፊና ሃዲሞም ከም ዘለዉ እውን ሓበሬታ ወሲኹ የረድእ። ህዝቢ ኮምበልቻ እውን ኣንጻር መንግስቲ ብልፅግና ብምትሳእ ኣብታ ከተማ ፅርግያ ዓፂሞ ከም ዝውዕሉ ካብ ትግራይ ዝረኸብ ናይ ሓበሬታ የረድእ። ኣብቲ ወሳነ ኩናት ክልል ዓፈርን ከባቢኡን ካብ ብዙሓት ክልላት ኢትዮጵያ ዝተዋፅኡ ሚሊሽያን ምዱብ ሰራዊትን ፌደራል ሙሉእ ብምሉእ ተደምሲሶም ኣለዉ። ዋና ኣዛዚ ናይቲ ሰራዊት ዝነበረ ኮሎኔል ኣወል ያሲን እውን ኣብቲ ውግእ ምስ ሰራዊቱ ተማሪኹ ከም ዘሎ ዝተፈላለያ ምንጭታት ናይ ዜና ክገልፆ ፀኒሐን እየን። ብድሕርዚ ንኣስታት 9 ኣዋርሕ ኣብይ ኣሕመድን ኢሳያስን ኣብ ትግራይ ዝወልዕዎ ሓደገኛ ኩናት ኣላሺሎም ኣብ ቅልፅም ህዝቢ ትግራይ ተንበርኪኾም ኣብ ዘለውሉ ግዜ ኣብይ ኣሕመድ ንህድማ ይዳናደን ከም ዘሎ ክጭኖ ዝቐነይ ሓበሬታታት እዩ። ኣብይ ናብ ኢማራት ዕቑባ ክወሃቦ ከም ዝሓተተን መንግስቲ ኢማራት ዓረብ ግን ሕቱኡ ከም ዘይተቐበለትን ዝለሓኹ ሓበሬታታት የመልክቱ ኣለዉ። ገና ሕጂ እውን ዕቑባ ክህብኦ ዝኽእላ ሃገራት ዓረብ ኣብ ምንዳይ ከም ዘሎ ይሕበር። ዓዲሃለኸ ናበይ ገጺኡ
بدحر زي زقاطو مسعرت ناي منبار عدلو كم زي مهامنا يفلتيو ازي ودعوي كونتا زحابرو نقر نطلو عجا إسياس فتنة هدما كم زي جمر ويكا عجا غزافي أب قدميو تقجلو كم زلو يقمت سلازي مولو هزبي ارترا نتز مصو دلو لو تتدالو كالاي إسياس كيف تر نعوز مصلو خالو تبلعتن ياتات كي مصو هاگر كان بحر كان اتحلو اللون من قستقا اتقومو اللون عدل تفاتي رسلو زلو اووشتن عبد الجنزل لغاز بيرترا نزي حجي تفاتي رسلو عزيز مچه او دعوهنو تاتا دقيم كا عبرف حاز بخاقتو علو علنا ميديا تي في كن اللابو ندلي كالي قزيه بتماس عسالي تحسو خصام رغب كا عبزز اللهم سلام أركانات قدلي عيادات متكن بصوتي موصفيتي كذكر بصوتي عالعيلة مالي وقعي زانتا قدلي زيك مستعزري قالو ندوك علي تاريخ دخبلي سيبين يا وحيطة سليلة تمسك سيقالة كتنتي تقان وخد كبر عبدي مرير قطر صوتي كذكر بس حاسي وردي ما خسر وما استنكر تيف الطرد خلاج ثم أعلم من بخلي تجمدي حب ديزري وذخريك نسا خانير وحيلي أبا خانير ومخري مثل قدم كانت عليك استوع الكللي مثل قدم كان امطال لك استوع الكلالي كدانا لنا فقري عريب ذايب اللي مثل قدم كان امطال لك استوع الكلالي كدانا لنا فقري عريب ذايب اللي حادير كالو طميت وعل كالو دخام كاني خالو مرت ورح كالو تقر يمس أمو خبيد نسخات سكامي سجن أمو مرر أنتيل كات دركم يسجن أمو مرر أنتيل كات دركم موتنا بذلا توت قوي تقدم يسجن أمو مرر أنتيل كات دركم موتنا بذلا توت قوي تقدم زمشلق رسني زن كتكت برد سهلتنك انجحتن البق أرد مرد عيوه قزاءات بقرورو مليئ دس عرد قوت اوان وطره موتات تفارد زلزبن قويان حلقو تورارد نيرك نيركاب دندن بتكغارد نيرك نيركاب الجين اب قوت قوات كعرد قوت قوات ايه كوحن بومن ايزان كاق سمعا حلوان كانت ان عرفت خلاء تبقست مدس امه جنبقيداء مست أمي كبدي نفس توالئة فالكث قناي بلت معيك أبو عزاء قطم سجز النار حلف حالة فاب صوتي أقال هوتي أركانات قدلي أيادات متكل بصوتي تمسو بيتي صد الأركان مرزر سجم عد إلا أبلا نجندع كجنجر دو قول ذكير سالي ناخدر قم سجان دي ذحسبني عصمة خبر دم سجان دي ذحسبني عصمة خبر دم قبل ما تصير نبل عدم تم سجان دي ذحسبني عصمة خبر دم قوبز مسمنا بلا عتم تم جقنا مسمعنا بلا عتم تم نسخي وعرو نسخة لخاني كمن بلاي فرز أبول قول تفاني كم أسهد سيت أب بحري تواني أرحل منيك ذكر موني كان نايك زنزر كراري كغاني بلك كقول طورة وعلواني
قاناي كسنزر كراري كغاني بلكع كقلتونة وعلوني نيركي نيركن دي خدقولي نيركاب سالينا بحر خطوات عرب ما يواسينا مرقو بحر حزواسات إما ما انت منتاي نخبر علاما نيركا نيركي قحيات زبان قنبار قندع أمعود صبوتيو انقلع غسلع نيركا نيركن دابكو عقل قول قول كساد مراد بقلي أرب نالو نقوش كي تحاسب مقلي أسمرادة تبتح الطاب زي وقحيلي سابن دي بالي عمرو تقعد علي أيوه سابن دي بالي عوتا مروس أمروسان تقعد علي مروس أمروسان تقعد علي كذكر بطرتي عالعيلة مالي وقعيدان تقعد لي مستعزري قالون دوكالي تاريخ دخيبلي قبروت كالعيل قرقر مستكل قواد خطك السوارك غلقل سيب حبون وسات النابولكم نقلقل حشك بدو حليبتني ناي كالعيل ويا قول العرض ما دقز تشكل ادراش قدرنا جقانو بعقل ويا قول العرض ما دقز تشكل ادراش قدرنا جقانو بعقل سد حيلو امنه تنبر فقري قمزل كاب مقد كرديل كاب قري ريزيز كاب شيخ ميسين كازي بري ايقار ام بيئلين اصابع كووري بيسا لعمدات قديس اندي حبري كيل كايو قايم صنعات نير حدري بيسا لعمدات قديس اندي حبري كيل كايو قايم صنعات نير حدري سيبين يا وحيطة سليلة تمسكر سيقالت كتنقي اتقان وخد كبير عبدي مرير قطن وصوتي كذكر مسحاتي مكردي ما خسر ومستنكر مسحاتي مكردي ما خسر ومستنكر